الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، اسٹیج ءِ سرا نندوکیں سیاسی جماعتانی قائدین و ہال ءَ موجود سیاسی جماعتاں گوں تعلق داروکیں سنگت و دوستاں، سجن ءَ پیسر ما آل پارٹیز کیچ ءِ ذمہ دارانی شکریہ ادا کناں و مبارکباد ہم دیاں کہ مرچی الحمدللہ آئی یک بہترین مجلس اڈ دات۔ و اے ہال ءِ تہا نندوکیں سنگتانا بھی شمارا سلام کناں کہ ماشاءاللہ شما 12 مقررینانی گپ پہ صبر و استقامت ءِ گوما گوش داشتاں۔ بلوچستان ءِ تہا بھی اور دنیا ءِ تاریخ ءِ تہا ہمے قدر انقلاب و ہمے قدر جدوجہد چلتگاں۔ طاقتوریں طبقہ ءَ دو ذریعہ ءَ داشتگاں، یا خوف ءِ بنیاد ءَ آیانا ترسینتا و بیم داتا کہ تو یک آواز ءَ چست کنے وتی حق ءِ، وتی جدوجہد ءِ، قید و بند ءِ صعوبت باں یا موت ءِ صعوبت باں یا شہادتانی باں۔ خوف ءِ بنیاد ءَ مہلوک اور قوم ترسینتگاں، وتی جدوجہد ءَ داشتگاں۔ اور دومی طاقتوریں طبقہ ءَ مفادات و لالچ ءِ بنیاد ءَ آیانا مراعات داتگاں اور مراعات ءِ بنیاد ءَ، مفادات ءِ بنیاد ءَ آیانی ضمیر بہایا زرتگاں و آیانی ہما منشور و ہما فکر آیاں گڑا پس ءِ پشت دور داتگاں۔ بدقسمتی ءَ بلوچستان ءِ تہا اے سیاست رواج زیرگا ایں۔ مرچی بلوچستان ءَ 70 سال ءَ اگاں ما محرومی ءِ شکار ایں، سہر ءِ و چاندی ءِ سرزمین، 720 کلومیٹر ساحل ءِ سرزمین، اگاں مرچی وسائل ءَ چہ محروم ایں، آئی ءِ ذمہ دار من و تو ایں۔ گوادر باڑ کہ منی وتی تعلق گوں گوادر ءَ ایں، اگر حمل کلمتی صاحب گوادر باڑ ءِ مخالفت کن، گڑا کہدہ بابر پریس کلب ءَ کئیت ایں، آ ہمے درسا داں کہ گوادر ءِ مہلوکاں گوادر ءِ باڑ ءَ کئے لگی شما ترقی و آسمان ءَ سر بئے۔ اے کہدہ بابر کئے؟ اشی پس منظر کئے آں؟ اے کجا نشتا؟ اشی مستقبل کئے؟ ما ہمے سمجھیں کہ ہمے گوادر ایں، ہمے مئے بلوچستان ایں۔ اگاں یکے ہمے نعرہ ءَ جاں کہ گوادر بلوچستان ءِ حق، گڑا ہمائی ءِ چار دیواری ءِ تہا یک شخصے در کئے کہ آ دومی نعرہ ءَ جاں و آ وتی مفادات ءِ سودا ءِ گپ ءَ جاں۔ مرچی بلوچستان ءِ تہا ہمے گپ ءِ ضرورت ایں، انچیں لیڈرے و انچیں قائدے بلوچانا ضرورت ایں۔ گوستگیں تاریخانی تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بگر تاکہ نیلسن منڈیلا ءَ بیا، اے اگاں مرچی دنیا ءِ تاریخ، مرچی تاریخ ءِ تہا اشانی سبق ءَ وانگ ءَ ایں کہ لیڈر، دنیا ءِ قومانی اے لیڈراں، اشانی ہسٹری اے نہ ایں، قومانا سڑک اشاں نہ بنائینتا نہ داتا۔ اشانی ہسٹری تہا اے نہ ایں کہ اشاں وتی محلہ ءِ تہا بجلی ءِ کمبا جنتگ۔ اشانی ہسٹری اے نہ ایں کہ مئے گلی ءِ تہا آپ ءِ پیپ لائن نہ بیتا، نیلسن منڈیلا وتی گاؤں ءِ تہا آپ ءِ پیپ را داتا۔ آیا قوم بنائینتا، آیا قوم مستقبل بنائینتا، آیا قوم نسل مستقبل بنائینتا۔ قوم ءَ را کمبا دئیگ، قوم ءَ را بجلی ءِ کمبا دئیگ، قوم ءَ را آپ ءِ پیپ لائن دئیگ، قوم ءَ را چند مراعات دئیگ، قوم ءَ را 4G و 3G دئیگ، اے قوم ءِ مستقبل نہ ایں، اے قوم ءِ شعور نہ ایں۔ قوم ءَ را یک بہترین بلوچ قوم ءِ تہا، بلوچ قوم ءَ را یک لیڈرے انچیں ضرورت ایں کہ آ آیا وزیر اعلیٰ محتاج مہ بی۔ آ وزیر اعلیٰ کرسی ءَ ہم وتی پاد ءِ چیرا بکن، قوم ءِ مستقبل ءِ سودا مکن۔ بلوچ قوم ءَ چہ قوم لیڈرے ضرورت ایں کہ آ MNA و MPA خاطرا آ بلوچ قوم ءِ سودا مکن کہ منا MPA بنائین، منا MNA بنائین، اور پشا چہ بعد تو پوریں بلوچستان ءِ تو سودا ءَ بجنے۔ ما آخری گپا جناں کہ ما باز ٹیم بھی شتا سیاسی کارکنانانی واسطہ۔ من تو سیاسی کارکن ئے، من تئی کار صرف پوسٹر جنگ نہ ایں، صرف مارا ایف I R king نہ، صرف مقدماتانی مقابلہ کنگ نہ، صرف قبرستانانی آباد کنگ نہ، ایم این اے بیگ بھی منی تئی حق ایں، ایم پی اے بیگ بھی منی تئی حق ایں، بلے سیاسی جماعتاں گزارش ایں، مرچی سرمایہ دار و جاگیردار مئے پارٹیانی تہا پرترتگاں، کم من نعرہ من بجناں، پوسٹر من بجناں، جد و جہد من بکناں، گرمیا من برداشت بکناں، سردیا من برداشت بکناں۔ وقتے ووٹ ٹائم کئے، یک سرمادارے منی پارٹی توکا شامل بی، یک جاگیردارے منی پارٹی توکا شامل بی، ایم این اے ما آئی ءَ را بنائیناں، ایم پی اے ما آئی ءَ را بنائیناں، سینیٹر ما آئی ءَ را بنائیناں، حتیٰ کہ ما سیاسی جماعت ءَ تعلق داریں۔ مکران ءِ تہا یک ایم پی اے بنے، ایم پی اے اگاں آ مخصوص سیٹ ءِ سرا تبصرہ کاں، ما مخصوص سیٹ ءِ سرا کجام وتی کارکناں بیاراں، گڑا وتی لوگی ءَ را کاری، وتی لک لوگی ءَ کاری، اور وتی لوگی ءَ را کاری کہ ما آئی ءَ را سینیٹر بہ بنائیناں۔ کجا سیاسی کارکن؟ کجے تئی سیاسی کارکن؟ تئی گوما جد و جہد کنوک؟ ہمے واسطہ پارٹی پرشاں، ہمے واسطہ گروپ بناں، ہمے واسطہ ما سیاسی کارکن ایو عزم بکنیں کہ ما اے نہ کہ ایم این اے جاگیردار، ہمے عطا اللہ بھائی گوشگایا، ما سوچگا اتاں کہ ہما ایم پی اے صاحب گوشگائے کہ منی تعلق گوں ڈسٹرکٹ مکران ءَ ایں۔ اگر آ باندا بگوشی کہ ما مسلم لیگ ءَ کایاں، گڑا پدا ہمے عطا اللہ دا گوشی کہ آ وزیر ءَ پی ایچ ڈی کتا، آ یونیورسٹی ءَ چہ پارگ ءَ، آ روس ءَ تعلیم ونتگ ءَ اتکا، آئی ءَ راستے واشنگٹن ءَ ڈگری گون ءَ۔ ہمے اکبر آسکانی صاحب گڑا دنیا ءَ تعلیم یافتہ بی، پرچا مسلم لیگ ءَ شامل بیتا، پرچا کہ پیپلز پارٹی ءَ شامل بیتا، پرچا کہ آ جماعت اسلامی ءَ شامل بیتا۔ آئی ءَ چہ پیسر ہمے جام کمال، ہمے اکبر آسکانی، ہمے باپ گروپ باندا منی پارٹی ءَ شامل ءَ اعلان بکناں، گڑا اے جنید بغدادی و عبدالقادر جیلانی باں، گڑا آیانی ما صفات ہم بیان کنیں، آیانی اوصاف ہم بیان کنیں کہ اے کجام ہما مہلوکاں کہ وقت دستا چست کناں آسمان ءَ چہ ہور کئیت۔ جام کمال باز بزرگے، پنچ وقت نماز وانی، انچو بانگ بھی آ مسیت ءَ رو، گڑا ما جماعت اسلامی آئی ءَ را فرشتہ ثابت کناں۔ مئے بدقسمتی ہمیش ایں بلوچ قوم ءَ را، من مختصر گپ ہمیش ایں، یک بلوچ ءِ یک غیرت مندیں لیڈری ءِ ضرورت ایں، غیرت مندیں، جرات مندیں لیڈری ءِ ضرورت ایں کہ آ اے عزم بکن کہ من وزیر اعلیٰ نہ باں، بلے بلوچ قوم ءَ را جد و جہد اور آئی ءَ را متحد کناں، بلوچ قوم ءِ نسل ءَ را ما متحد کناں۔ او شروع روچ ءَ اعلان بکن کہ وزیر اعلیٰ من نہ باں، گورنر من نہ باں، ایم پی اے من نہ باں، ایم این اے من نہ باں، او اے اعلان بکن کہ منی نسل ءِ توکا ہم، منی خاندان ءِ تہا ہم یکے ایم این اے نہ بی، بلے من بلوچ قوم واسطہ جد و جہد کناں۔ انشاءاللہ بلوچ قوم چہ کجام کا قوم ءَ تعلق داراں، آ لیڈر ءِ گوما تعاون کناں، آ لیڈر ءِ ہمراہداری کناں، آ لیڈر ءِ گوما جد و جہد کناں، گڑا انشاءاللہ بلوچستان ءِ تہا یک سیاسی مزاحمت ءِ گوما مزہ کئے۔ مرچی ضرورت ایں بلوچستان ءَ کہ مسلح جد و جہد بئیگا ایں، آئی وجہ ہمیش ایں، اے مئے بھی سے براتاں، مئے براتاں، مرچی مئے گوارے آ کینیڈا ءِ تہا جنگ بی، من تو گنگ ایں، من تئی گوارے آ کینیڈا ءَ قتل کنگ بی، ایشی باوجود آئی فکر چی ایں، آئی نظریہ چی ایں، آ کجام جد و جہد ایں، بلے من تئی غیرت ایں، من تئی سرزمین ءَ گوں تعلق داری، من تئی چادر و چار دیواری ایں، من تئی ننگ و ناموس ایں، آ چاہے بی این ایم ءَ گوں تعلق داروک بی شر، آ چہ کالعدم تنظیم ءَ گوں تعلق داروک بی شر، آ منی تئی غیرت ایں، آ کینیڈا ءِ پارک ءِ تہا آئی ءِ لاش ملی، بلے مئے بلوچی لیڈرشپ، مئے سیاسی کارکن، مئے بلوچستان ءِ کارکن، مئے ادے قائدین، آ مرچی گنگاں، آ جد و جہد کنگا تیار نیاں۔ اگاں ما ہمے پیما کنیں، بانک کریمہ ءِ ڈولیں من تئی مات و گوار ہم اے بلوچستان ءِ سرزمین ءِ سرا آیانی لاش کپنت ایں۔ ہمے ڈول ءَ ما تو خاموش بئیں، من تئی سیاسی کارکن، آ انچو آیانی لاش مئے میتگانی تہا کپاں۔ ہمے واسطہ ما تو جد و جہد ہم بکنیں، کوشش ہم بکنیں، خوفا چہ ہم در بیائیں، مفاداتا چہ ہم در بیائیں، مفاداتانی سیاستا ہم در بیائیں۔ انشاءاللہ گوادرا ہم بچارینیں، ساحلا ہم بچارینیں، ریکوڈکا ہم بچارینیں، کوہلوا ہم بچارینیں، سوئی گیسا ہم بچارینیں، ڈیرہ بگٹی ہم بچارینیں۔ وقتے کہ مفادات ءِ سیاست کنیں، کرسی ءِ سیاست کنیں، اقتدار ءِ سیاست کنیں، گورنری ءِ سیاست ءَ کنیں، وزیر اعلی ءِ سیاست ءَ کنیں، ٹیکہ ءِ سیاست ءَ کنیں، پلاٹانی سیاست ءَ کنیں، نوکریانی سیاست ءَ کنیں، فور جی ءِ سیاست ءَ کنیں، انشاءاللہ مئے گوادر ءِ ما وتی بلوچستان ءِ مستقبل، بلوچستان ءِ قوم ءَ را ما تو بچارت نہ کنیں۔ منی بلوچستان ءِ 3 لکھ نوجوان آ تریاک ءِ شکاراں، بلوچستان ءِ 3 لکھ نوجوان مرچی ہیروئن ءِ تہا شکاراں، بلوچستان ءِ 3 لکھ نوجوان آ منشیات ءِ آماچ گایاں۔ اے منشیات فروش منی پارٹی ءِ تہا آیاں، تئی پارٹی ءِ تہا آیاں۔ اے منشیات فروش مرچی مئے بلوچ قوم ءِ نوجواناں قلم ءِ بجائے زندہ لاش بنائینتگاں۔ ہمے منشیات فروش مرچی مئے محلہ ءُ گلیاں تہا موجوداں۔ بیا تو ما تو جنگ کنیں، گوں منشیات فروشاں جنگ کنیں۔ بیا تو مرچی جنگ کنیں، اے مئے نسل ءِ مستقبل ءِ قاتلاں گوں جنگ کنیں۔ بیا تو ما جنگ کنیں، اے مئے مستقبل ءِ قاتل، مئے نسل ءِ قاتلانی گروپ مئے مکران تہا مضبوطاں، شہر ءُ دیہات ءَ مضبوطاں، مئے سیاسی پارٹی آیانی سرپرستی کناں، مئے بیوروکریٹس آیانی سرپرستی کناں، مئے جرنیل اور کرنیل آیانی سرپرستی کناں، مئے I S I ءُ ایم آئی آیانی سرپرستی کناں۔ من دعوت دیاں گوں شمارا گوں، اولی کار بیا ما تو جنگ کنیں، سیاسی جنگ کنیں، سجیں مفاداتاں لوگا ایر کنیں، سجیں مفاداتاں بس پشت دور دیں، سجیں دنیائی مفاداتاں آ کنارا کنیں، وتی 3 لکھ نوجوانانی بچارینگ ءِ خاطرا، وتی نسل ءِ مستقبل ءِ بچارینگ ءِ خاطرا، وتی ساحل ءِ حفاظت ءِ خاطرا، وتی گوادر ءِ حفاظت ءِ خاطرا، گوادر پورٹ ءِ حفاظت ءِ خاطرا، وتی اوسیو ءُ ریکوڈک ءُ سیندک ءِ حفاظت ءِ خاطرا ما تو یک جاگہ بئیں، جد و جہد کنیں۔ انشاءاللہ سیاسی کارکناناں ہر دور ءَ جد و جہد کتا، تربت ءِ قبرستاناں بگر تاکہ ڈیرہ بگٹی ءِ قبرستان ہمے سیاسی کارکناں چہ آباداں، بلے مئے لیڈر، مئے لیڈر، بلوچستان ءِ لیڈر، آئی ءِ دبئی ءِ تہا ہوٹل، سوئٹزرلینڈ ءِ تہا ہوٹل، عمان ءِ تہا ہوٹل، امریکہ ءِ تہا ہوٹل، لندن ءِ تہا ہوٹل، بلوچستان ءِ لیڈرشپ ارب پتی بیتا، بلوچستان ءِ سیاسی کارکن آ قبرستان ءَ وابیں، اے ڈولا نہ چلینی، سیاسی کارکن بیداراں، سیاسی کارکن جدوجہد کناں، نی اے ڈولا نہ بی، انشاءاللہ اے ڈولا نہ بی، نی ایم این اے سیاسی کارکن بی، ایم پی اے سیاسی کارکن بی، سینیٹر سیاسی کارکن بی۔ اگاں سرمایہ دار جماعت اسلامی ءَ کئے، آ منی پشتا کار بکاں۔ اگاں سرمایہ دار جماعت اسلامی ءَ کئے، آ ہدایت الرحمان واسطہ کار بکاں۔ اگاں سرمایہ دار آ جماعت نیشنل پارٹی ءَ کئے، آ نیشنل پارٹی کارکن واسطہ کار بکاں۔ آ بی این پی مینگل کارکن واسطہ کار بکاں۔ آ جمعیت علماء کارکن واسطہ کار بکاں۔ آ جمعیت اہل حدیث کارکن واسطہ کار بکاں۔ ما جد و جہد ما بکنیں، کوشش ما بکنیں، وتی صلاحیتاں ما بدیں، وتی عمرا ما بدیں، وتی جوانیاں ما بدیں، وتی پوریں صلاحیتاں وتی پارٹی واسطہ صرف بکنیں اور اے پارٹی بہ سرمایہ دارانہ سرپرستی بکاں، اے جاگیردارانہ سرپرستی بکاں، آ کرپٹیں عناصرانی سرپرستی بکاں۔ مارا وتی پارٹیانی بھی اصلاح کنگی ایں، وتی پارٹی، ہما پارٹیانی تہا ما تو موجود ایں، آیانی اصلاح کنگی ایں کہ ما حق، مئے حق ایں ہودا، ہما سیاسی کارکن حق ایں کہ آ پوسٹر جنگا ایں، ایف I R کٹگا ایں، جد و جہد کنگا ایں، ایم این اے منی حق ایں، ایم پی اے بیگ منی حق ایں، سینیٹر بیگ منی حق ایں، مئے جد و جہد کنگی ایں۔ ہمے عزیز برات واجہاں، ہمے سبق کہ مرچی ایں سیمینار ایں کہ بیا تو ما تو یک جاگہ بئیں، وتی بلوچ قوم ءَ را اتفاق کنیں، بلوچ قوم ءِ نسل ءَ را تحفظ دیں، بلوچ قوم ءَ را اے مفادات سیاست ءَ چہ آزاد کنیں، بلوچ قوم ءَ را خوف ءَ چہ کشیں اور بلوچ قوم ءِ وسائلانی حفاظت ءِ خاطرا وتی نسل ءِ تربیت کنیں، وتی قوم ءِ تربیت ءَ کنیں۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ایش ات جماعت اسلامی ءِ واجہ ہدایت الرحمان کہ آ گوشگا ات مئے سیاسی پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔